حج ءِ وہد اور موسم ءَ بازیں حاجی بازیں ردی غلطی کناں۔ باید مسلمان و مومن اے چیزا سرپد بہ بزانت اور نزانت جست بکن تاکہ آئی حج ہما ڈولا ادا بی، ہما ڈولا کہ اللہ جل جلالہ راضی بیت۔ و اے مسئلہ کہ احرام ءَ پیسرا بندہ مثلاً ایئرپورٹ ءَ پیسرا میقات نیتکگ، اشیا احرام یعنی گدان گورا کنگ اور پیسرا چہ ایئرپورٹ ءَ چہ وتی لوگا سفرا درآیگ، اگن تو زانے کہ اودا ترا موہ نہ رسیت اے گدان گورا کنگ ءِ اشانی، گڑا پرواہ نیست، تو گورے بکن، بلے نیت چدا مکن۔ نیت حج ءِ شروع کنگ ءِ بنداتی ءِ ہما میقاتاں یا ہما جتکا کہ تو رسے ہمودا نیت کنگی۔ باقی اگہ ایئرپورٹ ءَ گورے کنے یا لوگا چہ گورے کنے، احراما پرواہ نیست، بلے نیت چہ اودا چہ مکہ شروع کنگے۔ وقتی کہ تو اودا نیت نہ کتا شروع کنگے وتی عمرہ ءِ، تو گوشتا من میقات ءَ مثلاً شروع کناں، نیت ءَ وتی کناں کہ من نی وتی حج ءَ شروع کناں چن میقات ءَ، گڑا پرواہ نیست ایں گدانی در کنگا۔ بلے بازیں مردم چون کن احرام ءَ گورا کن، چہ اودا نیت ہم کن۔ اگہ اے نیت تو چہ اودا کتا، گڑا جائز نہ ایں کہ وتی احرام ءَ در بکن، جائز نہ ایں کہ وتی سرا چیر بداں، جائز نہ ایں کہ خوشبو بجاں، جائز نہ ایں کہ آ ہما کارے کہ آئی سرا ناجائز اں، آ واسطہ جائز نہ اں کہ آہاں بکنت۔ وقتے کہ اگر نیت نہ کتا، میقات ءَ چہ پیسر ہشکا پچ گورا کتگاں، احرام ءِ گدے گورا کتگاں، گڑا حرج نے، پرواہ نیست، اگاں جہاز دیر ءَ بیت، دیر روت، گڑا آ وتی احرام ءَ در بکن۔ اور آ حلال ایں، پرچی کہ آ نیت نماز ءِ یا حج ءِ شروع نہ بیتا دنیگا، آئی ءَ وتی حج شروع نہ کتگ۔ تو اے چیز مردم باید بزانتی۔ اگاں چشیں مسئلہ ہستیں کہ تو احرام ءَ پیسرا گورا کنے، نیت چودا مکن، پرچی کہ نیت آئی ءِ حد میقات ایں۔ چہ آئی ءَ چہ پیسر مردم نیت مکن و چہ آئی ءَ چہ رند ہم۔ الا ہما مردم کہ زان کہ ما واب کپاں جہاز سرا یا کمو بچتا نیت کن، پرواہ نی۔ بلے کہ لوگا چہ در کئیت احرام پچاں گورا کن چندا نیت کن، اے صحیح نہ ایں۔ واللہ اعلم وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔